قد فاز فوزا عظيما. ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يدر الله شيئا إلا نفسه. أما بعد على فإن خير الحديث كتاب الله وخير الحدي حدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة الضلالة في النار. يقول الله تعالى وتبارك في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وقال النبي عليه الصلاة والسلام عن سلمان بن الفارسي أن رسول الله صلى الله عليه وسلم قال إذا دخل رمضان فتحت أبواب الجنة وغلقت الأبواب الجحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم انس وحشتنا في قبورنا. اللهم باعد بينا وبين خطايا كما باعدت بين المشرق والمغرب. اللهم نقنا من الخطايا كما ينكى الثوب الابيض من الدنس. اللهم اغسل خطايا بالماء والثلج والبرد. اللهم انس وحشتنا في قبورنا. اللهم اشف امراض الحاضرين واشف امراض الغائبين واشف امراض المؤمنين.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين دنيا کے مسافر منزل تیری قبر ہے دنیا کے مسافر منزل تیری قبر ہے تئی تھر رہا ہے جو تم دو دن کا یہ سفر ہے تئی کر دو دن کا یہ سفر ہے جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑ آئے جب سے باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے باقی رہا نہ کوئی مٹی میں سب تئی کر رہا ہے جو تم دو دن کا یہ سفر ہے یہ عالیشان بنگلے کچھ کام کے مخمل پہ سونے والو مٹی میں جا مرو گے مخمل پہ سونے والو مٹی میں جا دنیا کے مسافر منزل تیری قبر ہے آنکھوں سے تو نے اپنے دیکھے ہاتھوں سے تو نے اپنے
دفنائے کتنے مردے انجام سے تو اپنے کیوں اتنا بے خبر ہے دنیا کے مسافر منزل تیری قبر ہے طے کر رہا ہے جو تم دو دن کا یہ سفر ہے سوری تعریف سوری حمد و ثنا شکر تو صفاس فضل دکرم معبود یقدا سزاوار یس پروردگار دنیا سندر شو باقی روز ون اور دنیا کے مخلوقات چچار ساز مشکل کشا فریاد رس یاری کرن وول سانن بیمارن شفا سوزن وول ماہ رمضان کی برکت چھئیس آز سڑی حالم ہے تو ابھی اسن سے دربار اسند کیا جی اش معلوم سانن گھرن اندر چھ بیمار اش پتا اش مشکلاتو تو مسائبو سید بیرت سانن زندگیان اندر چھ گمک پہاڑ مشکلاتن ہوئی دی پہاڑ مگر یم سوری مشکلات دور کرن وول ذات ذوالجلال حضرت اللہ بوزم ساہ زاری بوزم ساہ زاری غم گس چلن میں ساری بخشم میں عزت ساری کرمت گنا خدایا بخشم میں عزت ساری کرمت گنا خدایا ربازائی چونیز دربار سندر سڑی حلم ہیت سانین زندگیان اندر چی مصیبتن ہوئی دی پہاڑ گناہان ہوئی دی سبب رب آز کر سوئن سوری گناہ ما رب آز کر سانین گناہان پرد پوشی رب سوئن گناہ چل رحمت کیا بسوئی مغفرت کیا بسوئی رب سانی پریشونی کر دور سانین بیمارن سو شفا سوئن جائز حاجت کر روا سانین مشکلن کر آسان آمین یا رب العالمین یہ قرآن مجید اس اندر پروردگار بیان کرن ام یقولون افترا کیا یمچی حاج ونن سے یا رسول اللہ سورہ سجدہ آیت دیکھو ام یقولون افترا کیا یہ آپ سے کہتے ہیں یہ قرآن آپ نے خود گڑھ لیا ہے یمچی حاج سے ورن یہ قرآن مجید تجھے پانے بنو مت یمن ونہز بل ہوا الحق من ربک بتحقیق چھ پروردگار سن کلام برحق کلام اس میں عرش مجید کی آگ سن زری شومت دن کم موجوب لتونزر قوما ما اونزر ما اتاہم من نذیر من قبل
تاکہ لتنذر تُہۍ کھوژنٲوِہُکھ تِم لوٗکھ قوما ما اتاهم من نذير یِمن نہ حظ تۄہہِ برونٛٹھ چھُ کٕہٕنۍ کھوژناوَن وولومُت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعلهم يهتدون تاکہ یِم لَبن ہدایتٕچ وَتھ تاکہ یِم کَرن ہدایت اختیار وَنُکھ پَروَردِگار کُس چھُ اللہ الذی خلق السماوات والارض وما بینهما عرش مجید کاغ چھُ سُہ فرش زمینُک پالنہار چھُ سُہ یُس سارے مخلوقاتن بناون وول چھُ یُس سٲری آسمان تہٕ زمین بناون وول چھُ وما بینهما یہِ کینٛژھا زمیٖنن اندر چھُ یہِ کینٛژھا آسمانن اندر چھُ اتھ سٲرسٕے بناون وول ذاتِ ذوالجلال حضرت اللہ. وۄنۍ گُٹُکھ مسلمانو سُترٕ کینٛہہ مکان چھِ تِم ییٚتہِ یِمن اکھ کَرور تہِ آسہِ برابر لوٚگمُت رقم. اکھ کَرور وٲلِس رقمہٕ کِس مکانس اندر اوس سیٹٕسفاے اندازس اندر بِہِتھ، مگر ییٚمہِ ساتہٕ زلزل ہو پروردگار، ییٚمہِ ساتہٕ معموٗلی پننہِ غضبُک اِشارٕ ہو پروردگارن، اکہِ کَرور والہِ مکان منٛز آو نٮ۪بر لاین مسلمان. بروسٕے چھُس نہٕ پننہِ پراپرٹی پٮ۪ٹھ، بروسٕے چھُس نہٕ پننِس بنٲومتِس مکانس پٮ۪ٹھ، دپان ییٚمہِ ساتہٕ غضبس پٮ۪ٹھ چھُ یِوان پروردگار ان بطش ربک لشدید، تمہِ ساتہٕ چھُنہٕ میٲنِس یتھ مکانس کَرور بوٚد رۄپیہِ چھُ لوٚگمُت، خربہٕ بوٚد رۄپیہِ چھُ لوٚگمُت، تتھ مکانس پٮ۪ٹھ تہِ چھُس نہٕ بروس، بٔلکہِ چھُ تمہِ ساتہٕ تہِ کھوژان عرشہِ مجید کِس زاگس پروردگارس. گۄڈنیُک چیٖز یِہوے گوٚو اللہ الذی خلق السماوات والارض وما بینهما، یُتنُے اِنسانہٕ تکبر گژھِ پراپرٹی لبنہٕ پتہٕ دپکھ مےٚ چھُ پانہٕ یہِ کمومُت، یہِ سوزن وول چھُ عرشہِ مجیٖدُک پروردگار. اور کۭتِس کالس بنووُن؟ فی سِتَّتِ ایام، یہِ بنووُن سَتن دۄہن اندر مکان، یُس پراپرٹی بنووُن کَرورس، اتھ چھُ کم سے کم ترٛےٚ رٮ۪تھ، ژور رٮ۪تھ، پانٛژھ رٮ۪تھ، شےٚ رٮ۪تھ لگان. گۄڈٕ چھِ أمِس پیٚوان زادِ راہ، امہِ خٲطرٕ چھِ أمِس رقم پیٚوان گۄڈٕ جمع کرُن، تتھ چھِ لگان دہ ؤری، پنٛداہ ؤری، اور امہِ پتہٕ چھُ یہِ مکان تیار کرنہٕ خٲطرٕ تہِ چھِ أمِس زٕ ژور رٮ۪تھ لگان، یوٚتامتھ اتھ یہِ ماڈِفاے چھُ کران، ڈیکوریٹ چھُ کران، امہِ کہِ ڈیکرم خٲطرٕ چھِ پرٛٮ۪تھ کینٛہہ فیسلٹی ایٚولیبٕل کران، اتھ چھِ ژور پانٛژھ رٮ۪تھ لگان. اور تۄہہِ چھُو معلوٗم مشہوٗر کہاوت دپان مکانس چھِ وُمبر لگان بناونس، اور أکِس انسانس چھُ سپدان تہِ یُتُے، ییٚلہِ مکان چھُ لاگان بناوُن زندگی اندر چھُ أمِس اکوے مکان سپدان بنٲوِتھ، مگر ستن دۄہن بنوو پروردگارن آسمان تہٕ زٔمیٖن. اَمہِ پتہٕ بیوٗٹھ عرشس پٮ۪ٹھ، اَمہِ پتہٕ چھُ مُستوی عرشس پٮ۪ٹھ. یہِ عرش تہِ کوٗتاہ بوٚڑ چھُ بیان کوٚر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلمو، اگر بٔڑِس مٲدانس اندر اکھ انگوٗٹھی لایو، شِشتٕرو وٲج لایو، اَمہِ پتہٕ پیٚیہِ دوٗرِ رٮ۪تھ واجہِ کُن نظر، امِچ حیثیت کۭژاہ آسہِ، کوٗتاہ لۄکُٹ آسہِ. یِہوے مِثال چھُ اگر زٔمیٖن، سَتھ زٔمیٖن تہٕ سَتھ آسمان، عرشِچہِ کُرسی پٮ۪ٹھ تھاوو ییٖژاہ بٔڑ چھِ عرشِچ کُرسی، یۄس بنٲومٕژ چھِ پروردِگارن پننہِ باپتھ. اللہ اکبر. مالکم میون دوٗنی میون ولی والا شفیع، ہے وۄنۍ گُنٛڈ کیو روزن والیو لوٗکو، چھُکھ نہٕ أمِس پروردِگارس بغٲر کانٛہہ ولی، کانٛہہ مددگار، بیٚیہِ چھُو نہٕ کٕہٕنۍ أمِس بغٲر کانٛہہ سفٲرشی، یہِ سفٲرِش کرٕ بہٕ وۄزِ میشر کہِ دۄہ در دربارِ حضرت اللہ. ییٚتہِ تہِ مےٚ ژٕے تتہِ تہِ مےٚ ژٕے، مےٚ ژٕے کرتن گُلزار. عرشہِ مجیٖد کیٛاہ آگاہ کَرٮ۪کھ نہ یَتھ جماعتس نارس گُلزار، کَرٮ۪کھ نہ سانٮ۪ن والدینن نارس گُلزار، کَرٮ۪کھ نہ سانٮ۪ن عزیٖزن نارس گُلزار،
yetmesi tatmesi mesi kartam gulzar arsh wal parwardigar sari travit ur dukh mesi mesi haavtam didar raba kar panni didar suit as roshan roz mahshar gedo amin ya rabbal alamin مگر يمن ون يمن كافرن يلمن توي وزاحت کروك پروردگار كش تلونك افلا تتذكرون اے كافرو تل کیا شون نصیت حاصل کرن تل کیا شون نصیت حاصل کرن يس نصیت کرن ولاو کائنات پیغمبر حضرت محمد رسول اللہ صلى الله عليه وسلم چونکہ تو چھو معلوم آخر حدیث مبارک سلمان فارسی رضی اللہ عنہ سن پت میں جمع سندر امی حدیث مبارک کی حوال طلب بدل موضوع اگرچہ آیت مبارک میں بدل تر اہل علم ناس سمجھ اومت موضوع چھو کیا کیرت بروٹ کرا میں ایک بزرگ عرض دبن مولوی صاحب جنت اس متعلق کرتو تھوڑا کریو باخبر جنت اس متعلق تے نوجوان بزرگ بچے یا ہمشیر ماج بینے یہ جنت چھو کیا اب جنت اس متعلق کیا جی چھو کس انسان سے دوڑ دو پاسا گڑنک چیز کر بیان دنیا اندر یست زیرو چو چاہے سو انسان اندر چو جنن اندر چو یا ملائکن اندر چو عاقل انسان اندر ہمس عقل چو کرمز فہم چو کرمز شعور چو کرمز عطا پروردگار سو پرتکا انسان چو یسن بگز جنت از داخل گسو ناٹ ان مسلمز نیدر ان مسلمز بلکہ غور مسلم تشے اگری کرن زی جنت جہنم چھو تین زی لنگویج اندر چھو سرکت سرکت نرک سرک شتی ونن سرک شتی ونن جنت اس نرک شتی ونن جہنم اس اور تم تشی اسن از گسو جنت اس داخل گسو نہ صرف بزرگ اور جوان تھی یسن اس گسو جنت اس گسن داخل نہ صرف جوان یوت بلکہ لکڑ بچی چھ یسن اس گسو جنت اس گسن داخل ایم گے مردن ہن طبق زن مسترات تم تھی ون یسن اس گسو جنت اس گسن داخل چاہے کان غریب چھ چاہے کان امیر چھ ایوری ون از ویشز پرت کانسیز پسندید کام چھو دنیا سندر تڑپ چی ہے آسن زیاد گے جنت سندر کرن داخل ذات ذل جلال حضرت اللہ جل جلال و جل شان امی جنتک مانے چھو کیا جنتک مانے گو باغ جنت چھو ورن عربی سندر باغس اور یاد تھو یت لفظ اس جیم تو نون چھ آسن گڈنت یہ جائے چھ آسن یمکی معنی آس یہ چیز چھ آسن چھپنے والی چیز پردے والی چیز یس نہ ظاہر چھ یس نہ نون چھ آسن امیک معنی چھ امی انداز نیر جنت چھن بظاہر نون گو اخ مثال اخ ورڈ دویم چیز چھ جن قل اوحی الی انہ استمع نفر من الجن جن تشن ظاہر ویزبل کی ایم چھن انسان اس اتی ون اور جنگن اندر اوس اخ شیلڈ ایون استعمال کر ایل اور دشمن اس تیر لائن ام خاطر شیلڈ اخ کرن استعمال ات شیلڈ شون عربی اس اندر جنہ
اور روزن تي ون حديث مبارک کے حوالے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الصوم جنتن روز تي چو شیلڈ روز تي چو اخ ڈال کمنش جہنم کی نار نش بچن خاطر چو یہ ڈال یا بیاخ ورڈ چو جیم تو نون سیت یل اخ بچ چو ماجی ہند شکمس اندر آسان أمس بچس چھ ونان جنا یا جنین چھ أمس بچس ونان گو یس یس تی وڈ استعمال چھ گژھن جیم تو نون سۭتۍ اڈنک معنی چھ آسان اکثر بیسر چھ چھپنے والی چیز پردے والی چیز سب کریو برابر بار بار چھ پیون ونان سب کریو درسٹائٹ کریو سب پتہ چھ نمن جائے روزن مگر واریاہن عقید چھ ہے یہ جنت جہنم چھکت یتی مرو میچ سید رلے پت کت وسو دبا گنت گچ عقید آسن اکس مسلمان جنت چھو مگر کت کر مسلمان ایکسپٹ یتھے پونٹ قرآن مجید اس اندر تش اور گشتی آسن اکس مومن سند طور طریق یہوئے وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارا هتو نسا گسو جنة الدخل تو تتامت يو تتامت نتو يهود يا نصارا اسو كيو اسو يو تتامت دا يارا اسو تو تتامت گسو ن جنة الدخل رسول الله صلى الله عليه وسلم قال پروردگار يمن ورحز قل هاتو برهانكم ان كنتم صادقين هي هيو دليل اگر تو پزیر چھو چتے بڑے کہ جوان اس گس دلیل آسی جی جنت چھو کا دی جنت کیا چھو یا جنت چھا بنو مت پروردگار گڈن تھو اس یاد جی جنت تو جہنم چھو بنو مت ارش ویل پروردگار حدیث مبارک چھ دلیل زی بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی اک انسان چھو مرن یلی اک انسان چھو گزرن ام پت یلی قبر اندر چھو داخل گسن ام شیون صبح سے تو شام اس تہاون اسن ٹھکان اگر ام نیک کام اس کامس ام شیون جنت ہاو اگر ام بر کام اسن کرمس ام شیون جہنم ہاو اللہ تعالی دین اسنار جہنم کے نار نش نجات آمین یا رب العالمین گو اتن تترا مراد جنت چھ بنومت جہنم چھ بنومت ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ بیا حدیث مبارک چھ ترمذی کتاب الایمان اس اندر زی فرشت جوڑا آئی در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرشت جوڑا آئی خدمت اقدس اس اندر حضرت محمد رسول اللہ مگر ام ساتھ چھ آرام مبارک اس اندر ام ساتھ چھ ڈاب ترومت کائنات نند بون پیغمبرن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تتمن شو تامت دافت رویت صادق المسدو صلی اللہ علیہ وسلم تتمن شو یامت دافت رویت صادق المسدو تاروزی جزا عزت کا برہان مدین ام ساتش ڈاف ترویم حضرت محمد رسول اللہ ام پھرشتش پارویم گفتگو کرن کرونا بیدار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
اک فرشتن دوب کر ہونا بیدار بی دو پیچھو گستو کی شانس متعلق از دمو آرام کس صورت صدر روزن حضرت محمد رسول اللہ مگر مسلمان فرشت وچو کوتا تعظیم کرن فرشت وچو کوتا تکریم کرن یچو کشیر ان مسلمان وطن مسجد پاک صدر لائٹ بند کرت دپن سونس سانیت مجلس صدر ان تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ افسوس والی بات یہ واریا شیم پل کا زي مسلمان بنيا ماني مجلس مزي اوڑے حضرت محمد رسول اللہ صلى الله عليه وسلم مگر وان گو دوبار فرشت سوال کرن پنس یارس پنس سوتیس گو ہم کلام دبنس آمان یارا یس یہ ڈاب ترویت عزیز یس یہ ڈاب ترویت کائناتو کافتاب مہتاب فارانو کافتاب یس دپہورو کافتاب یس ڈاب ترویت چھو اصل مثالہ کرتو بیان ایمیان یارا امسل مثال کر بیان یہ فرشت کو جواب دیون ایمیان یارا اصل مثال چھئی زند بنو ایک گھر بناون والگر زند بنو ایک گھر بناون والگر ام بد بشون از گھر سندر دستر خان ام بد سوزن نادلائن اک فرد اک مسینجر سوزن نادلائن ہمسائن رشت دار نزیزن نکار بنوائت پکوینن ولو میں شو دستر خان بشومت از دستر خان اس پڑن تو سوری تشریف ام پت کرتو ام دستر خان پڑ گزاتا ناول بے کرتو ام دستر خان پڑ برکت حوصل ام چی پانوین فرشت کرن گفتگو اساس مثال کیا چھ مگر ام ساتھ چھ آرام مبارک اسم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی دویم فرشت جواب رکھن وال فرشت کو مخاطب من ہزاؤن تون یہ تون زی مثال نازائی میں سمجھی دبنس بوز نانی آرہ گر بناونش مثال چھ پروردگارن چھ زمت جنت بنومت پروردگارن چھ جنت کرمت تیاری ہوئی گو گر اور دستر خانی اس گر سندر بچھوئی چیگو اسلام ام پت یسناد لائن وال سوزن دنیا سندر سگو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت یس لوکن بلاؤن سوزن سچو ایک یس صاحب یس جاف ترویت چھ یس آرام مبارک اسمز چھ محمد رسول اللہ اساس مثال چھو یہ ہے اور پس یم امسن کلام مون یم امس منادی سن نادلوئی سکر جنت از داخل پروردگارن سکر سرفراز دنیا سندرت دی آخرت سندرت ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ پس یم اصل دعوت ٹھکرو سکر دنیا سندرت زلیل پروردگارن بے کر فَإِنَّهُ نَا فَإِنَّ لَهُ نَارَ جَهَنَّمَ خَالِدِينَ فِيهَا سکر ناری جہنم از دوکل پروردگارن خالدین فیہا یس ہمیش یہ خاطر چھتن دیکھ یس ہمیش چھتن اندر روزون گوئی چھ دوئی مثال جنت چھ بیان کرن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جنت چھ بنو مت پروردگار تری مثال کرک بیان حدیث مبارک کی حوال تو بک یہ اخ انسان نماز خاطر چھ وضو کرن وضو کری دل باتھ روم مز واش روم مز نبر چھ نیرن ام پت چھ پڑن اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ
ام بچو بڑن اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين يلي يم دعا شو پروردگار اسمغن اند خوتر شو فرشت روز محشر کی دو جنت کیو اوٹ وئی دروازو تلالو دیون والچشی آلو کرن بلاون یہ جنت سندر پروردگار گو جنت چومت بناو جنت چومت مقرر کرن مگر یل کن جائی مز داخل گسن یل کن پارکی مز داخل چھ گسن یا باغس مز داخل گسن مگر گوڑنیتی بیان جنت چومت عربی سندر باغس اد باغس کوتاہ درواز چھ اد باغس کوتاہ گیٹ چھ حدیث مبارک کرب سوئی بیان اس میں پتمی جمعہ سندر آخری حدیث مبارک کر بیان حضرت سلمان فارسی رضی اللہ عنہ کرن بیان دپن بیان فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل رمضان یل رمضان چو داخل گسن یل رمضان چو پرت اتراون پروردگار چو فتحت ابواب السماء پروردگار شو آسمان اک درواز تراون یل جنت اک درواز تراون یل وغلقت الابواب الجحیم بیش نار جہنم اک درواز کرن بن گو دن درو مراد جنت شن اکوی درواز جنت شو واریا درواز اور جہنم اش ست درواز جنت اس چیز ست درواز مگر ات آو اک درواز اضاف کرنا مسند احمد صدر جو حدیث مبارک بروایت انس ابن مالک رضی اللہ ست درواز ہوئے اس برابر امید جنت اس تی بناونا جہنم اس تی بناونا مگر اٹھم درواز آو بناونا سہل بن سعد تیش حراوی حدیث ان سہل ابن سعد رضی اللہ عنہ قال قال رسول الله صلى الله عليه وسلم إن في الجنة بابا يقال له ريان حضرت سهل بن سعد كرن بيان رضي الله عنه دبن بيان كر محمد رسول الله صلى الله عليه وسلم إن في الجنة بابا يقال له ريان بے شک چھ جنت سندر اک خاص درواز بے شک چھ جنت سندر اک سپیشل درواز یقالو لہو ریان ید درواز اسناو چھ باب ریان مگر مسلمانو گور کرو پرت کنیم لیاو پن مطابق درواز تھاون یگو باب صلاح یگو باب الجہاد یگو باب زکاة یگو باب یگو باب صدقہ پرت کنی آو اللہ گلک سپیشل پنی ناو مطابق اکارڈنگ لی آو پرت کنی درواز اس ناو تھا مگر یتی کیا جتون پروردگار ناو باب سوم کیا جتون باب ریان اس ناو ذات ذلجلال حضرت اللہ علماء کرام شرکم تراز عربی دام شرکم تراز دبن ریان شو کنو کبوزٹ ریان شو اتشانو کبوزٹ اتشان شوانن عربیس اندر یس تریش ہوتا اس یس تھرسٹی اس تریش ہوتی شوانن اتشان ایم کوئی اپوزٹ شو ریان مانے گو یس روزدار دنیا سندر تریش ہوت رود یس روزدار دنیا سندر پاکی رود تریش ہوت رود تمیس چاؤنائی باب ریان کی طرف حوز کوثر اشتریش حضرت محمد رسول اللہ ان فی الجنت بابا یقالو لہو ریان بے شک شو جنت سندر اک درواز ید درواز اسناو شو باب ریان یدخلو منہو سائمون مگر با ایمانو مسلمانو ایم درواز تین گشن کوئی سے آلو
کوسے مسلمان اس گشنم ام درواز کی یالو سوای تمس انسانس یز دنیا سن دراز فقیر ود مد ذات ذل جلال حضرت اللہ جل جلالو جل شانو سند خاطر گو اخ درواز او مزید اضاف کرن جنت اس او اخ درواز بی بڑاون گو اوٹ درواز اوٹ گیٹ چی جنت اس اخ حدیث مبارک بیا حدیث مبارک اور بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی الجنت مئت ابواب منہما منہا یسمر ریان تو وچھو کوتا خوش قسمت سو انسان امس ام ریان کن کر داخل پروردگار پیت کنی حدیث مبارک اس امسات جنت کن دروازن ذکر وس تمسات کر سپیشلی یہ حدیث مبارک بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارک اس اندر ام دروازک ناو کرک منشن ہے جنت شو اوٹ درواز تیمو مجھو اک درواز یسمع یسمع ریان یت باب ریان چلاناو لا یدخلون الا الصائمون تم درواز کن گشن کن دوکل سوائی گشن روزدار دوکل یم روزدار آشن دنیا سن رود مجد اک حدیث مبارک جنت کن اوٹن درواز انتوال بیا حدیث مبارک بخاری است ترمیزی است اندر شو حدیث مبارک زی اگدو شو مسجد نبوی است اندر واز پڑن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قائناتو گواز کان پیغمبر چو صحابن واز پڑن ایمینو صحابو چھو معلوم جنت شیا لگا لگ دروازہ لگا لگ درج بنمیت پروردگارن مگر اوٹ درواز چھ جنت دس بنمیت ذات ذل جلال حضرت اللہ جنت اس اندر یہ حضی ساروی کھوت آلہ درج چھو جنت الفردوس اور انیوز بار بار دعا مگن رسول اللہ صلی اللہ علیہ وسلم زی ایرشوال پروردگار مکرزی جنت الفردوس آتا مگر جنت یا جنت احاب چھو جنت زمین چھو فردوس کھوت عزیز چھو اخجائی جنت اس اندر یدناو چھو مقام محمود آ مقام محمود چھو تتناو امی یلی مؤذن اذان چھو مخلاون پڑھ اللہم رب حاضی دعوت الدام الالآخر ام پچھ پڑھن وابعث ہو مقام محمود کند خوتر مگن اے عرشوال پروردگار مقام محمود کر جاتا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ایتیل بزرگ جی جی رہن نل چشاستن اوسس مز ام اس کا دروج ام ساتھ یا مگر بشارت بوزو بشیر پیغمبر صلی اللہ علیہ وسلم یز دنیا سندر ازان پت منگ مقام محمود پروردگارس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دکھوتر ضرور کرس قیامت کی دو سفرش حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہرحال میانی ونک مدا تو مقصد صحابن چواز پرم صحابو بے شک چھ جنت سا لگا لگ درج بنو امید پروردگارن ستن قسمن ہندی اوٹن قسمن ہندی درواز الگ الگ طبک کن مسلمانن بلائی امی جنت کیو امی دروازو کنگس ناد الگ الگ انسانن مگر مجلس مزگو بزرگا کھڑا یا سنناو چھ حضرت ابا بکر صدیق رضی اللہ عنہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا صدر شاہ کا ٹوٹ بند سو دنیا صدر شاہ پروردگار اس محبوب کا تیوت انسان یہ مسی موٹ وی دروازو کنگ اس روز محشر کی دو آلو یہ مسار وی دروازو کنگ اس روز محشر کی دو آلو اس کرو باخبر اگر کا انسان چھو دنیا صدر اس کرو کوشش تسے عمل کرنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیانو یارو ابا بکر میں سوال کرن والے
پزی پوچ دنیا سندر اخ عزیز پروردگارس ٹوٹ اخ عزیز پروردگارس دنیا سندر ہمس قیامت جدو ساروی دروازو کن کڑی آلو پروردگار ہمس فرشت بلائن ساروی دروازو کن سوچ سو انسان ہمس جبریل سید سلام سوزن ذات زلجلال حضرت اللہ سکس حض یا رسول اللہ سوچم نکوہن وپر یس مسجد نبی صدر ونکن بزرگ تشریف تویت حضرت ابا بکر صدیق رضی اللہ عنہ امسی بزرگ از بلائی روز محشر کی دو اوٹھوی دروازو کن ذات زلجلال حضرت اللہ مگر چانے ذات پیشکو کی پیٹ سکت بل حلم دارت ابا بکر صدیق رضی اللہ عنہ انتو سختی ابا بکر صدیق رضی اللہ عنہ وش مصیبت مگر عرش والس پروردگار اس منگو اے عرش والی خدای از چو رحمت کیا بواب یل کیا گسی خزان اس کمی اگر اس تی بلائک روز محشر کی دو اٹھوئی دروازو کین اگر ساروی دروازو کین اس تی لائن فرشتنا رب سانین بیمارن سو شبا رب سانین مشکلن کر آسان رب ایمو عزیزو مسجد پاکس خطر یتن درہم دینار چو سوزمت اور ابا یہن جائز حاجت کر روا اگر بیمار چک شفائی کامل کرک عطا اگر گون گناہ شکمی تیمن سارنی کرک مغفرت ربا مغفرتک سامان کرک عطا ربا یمی درہم بناوک جنت دس اسنک سبب یمی درہم بناوک جنت دس دخل گسنک سبب آمین یا رب العالمین ام پت ونک اوٹوئی دروازو کن گس ناد ابا بکر صدیق رضی اللہ عنہ اور بیاسن تیم انسان یم دنیا سان اندر آسن پرت ماملس اندر سٹرک درود مید مئیل دروازو سپچ صحابت الکبار گئی مخاطب تو بک مئیل دروازن پیٹ واتو ام پت گس وازش سدیش دن جنت اس داخل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی مخواد تو بلک نامی آنیو یارو یستی مسلمان جنتی آسی تم اس پہ جنت جس درواز اس نش پرادن کیا جتا سم باڑی سے ٹرکچر کر تبدیل ذات زلجلال حضرت اللہ فکل من یدخل الجنت على سورة الآدم پرتکا انسان گس آدم علیہ السلام سند سٹرکچر مطابق جنت از دخل طولہو ستون زرا حیٹ تکر بیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زی ستون زرا زرا شبن یت شیعت اتا آس بوڑ یوتا بوڑ آدم علیہ السلام چھو یوتا بوڑ بنائی امیز گوڑ پروردگار جنت جس دروازہ سپیٹ ام پت گر صحابہ بیان وین کیسا سی جنت از دوکل دپنک نانا مسلمانو اگر یہ دنیا سندر بزرگ چو گزرومت اگر یہ دنیا سندر بچ چو گزرومت اگر دوہور بچ ترہور بچ شیٹ وور ستت وور شیت وور ڈوڑت وور یا نوشت وور بچ چھ یا نوشت وور یازی آس گزرومت دنیا سندر یت پونڈ پرانین امتن اندر اوس نو علیہ السلام سن وقت آدم علیہ السلام سن وقت اوس زیاد عمر مسلمانن زیاد عمر انسانن مگر یمن یہ عمر تی تبدیل کرن سلاستیوں و سلاسین سننا ایہز عمر تی مقرر سارنی جنتین از عمر کر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایہز عمر آسی تیتر وری تیتر ویل جوان آسن ساری یمن کر جنت از داخل ذات زلجلال حضرت اللہ ہم یہ بڑھ موجہ خدمت اس اندر تمہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بگس جنت اس تو بس نانا جنت اس گسکنے سکی ہم لوگ زارو قطار ہوا دن کیا جب مسئلہ دیو اس تھوڑا جوکنگ کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہیں اس اے امی جان تاج گسن جنت اس گسن بڑھ داخل بلکہ تاجی تبدیل عمر کرن تاج گسن جوانی اور داخل ساسکتا ہم ساتھ جوانی ہی دے صورت اس اندر انشاءاللہ اور تیتر وہ وری ایج یہاں جی گوڑنیت یمن تیتر وری ایج تھا ان امپد
ين جنتس داخل کرن صحابو کر بے سوال ان پت گشنا سودی جنتس داخل دبنس نانا مسلمانو دنیا سندر ش مختلف شکل صورت دنیا سندر ش کاش کرون کاش سفید کاش وزل مختلف قسمن ہند شکل صورت چ دنیا سندر تھمس پہچان موجوب ذات ذل جلال حضرت اللہ امی موجب گرگ بیان ان اللہ لا ينظر الی صورکم یتن تکبر گسو پن شکل پیٹ یتن پن شکل پیٹ کبر گسو ان اللہ لا ينظر الی صورکم و اعمالکم ولکن ينظر الی قلوبکم و اعمالکم پروردگار چون تودی شکل صورتس وشن پروردگار چون تودس مالس وشن بلکی چ پروردگار وشن تودس ایمان سوزن عملن شوشن ذات ذل جلال حضرت اللہ میانو یارو دنیا اندر چھ مختلف قسمن ہند لوگ زندگی بسر کرن مختلف شکلن ہند لوگ زندگی بسر کرن اور کاشو زوڑ کاشو کون کاشو ہینڈی کیپڈ کاشو کام پرابلم کاشو نابینا یمن سارنی شکل صورت یمن سارنی صورت کر تبدیل ذات ذل جلال حضرت اللہ اتنے کوئی سے پام ہوئی سو دنیا سندر دیون اگر کان نابینا آش اگر کان زوڑ آش اس نے بوزنک طاقت آش تھاون یہ صورت کر تبدیل پروردگار کہ صورت بنایک بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجوہم علی صورت قمر اللیلت البدار تین شکل صورت آسی تیزا خوبصورت یہ سب صدہیم زون چتابنا کاسن یہ سب صدہیم زون شاسن تابنا یہ شکل صورت بنائی یہ حالت بنائی ہیں ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ ام بد کرن قرآن مجید بیان اس میں خود بس اندر تلاوت کر سورہ زمر چاہیت مبارک سورہ زمر اس اندر بیان کرن پروردگار وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا گسن جنتی رسان جنتن داخل گسن جنتی انسان جنتن اندر داخل اکی اکنے کیا بلکی گسن فوج در فوج جنت از داخل حتی اذا جاؤوها فتحت ابوابها یل جنت کن دروازن نزدیک واتن جنت اک دروازی اند خوتر یل تراؤن مگر مسلمانو اگر سورہ اگر یہ اگر سورہ نور سندر تو وشو وتسلموا علی اہلھا با ایمانو یتن کن گھر سندر تو تام داخل گچو یت تامت ن تم کن اہل خان سلام کرو یت تامت ن گھر وال سلام کرو یتن تو تامت گھر سندر پتھر بیو مگر پروردگار ونن یتن جنتین متعلق جنت کس تعظیم جنتین ہندس تعظیم است تکریم است متعلق وقال لهم خزنتها سلام علیکم یم فرشتے یدن جنت اندر آسن یم گسن ید تکریم خوتر کھڑا ام پت کرن یم یمن السلام علیکم ورحمت اللہ کم کرنک سوال کم کرنک سلام اوڑے کرنک پھرش سلام یم آلریڈی آسن ویت میں توڑ یم آلریڈی نگہبان آسن جنتن ہوئی تم کرن یمن توڑ سلام سلام علیکم تبتم فدخلوها خالدین اے میں عزیزو اے جنتیو روزو اس کے بعد خوش کیا جی فدخلوها خالدین تو یہ کہ وہ جنت اس اندر داخل ہمیشگی خاطر تو ایسا جنت اس اندر ہمیشگی اور یہ جنت اس کیفیت اگر رب العالمین یوس وقت بہت نزدیک نئی جمعہ اندر کرو اج برونٹ اتھ موضوع بیان ورنوس عزیز اخ کرن فون دپن جنگ بدرس متعلق موسم آج تم دہ سوئی تو یا کرو انشاءاللہ جنگ بدرک
یہ حظ موضوع تہ برٹھ کن بیان یا کرو یت موضوع برٹھ کن اگر نا آز میول موقع تو نئی جمعہ ام پت کس جمعہ آس ان شاء اللہ یہ موضوع برٹھ کن ان شاء اللہ المستعان عزیزن چھم گزارش کرم یہ حظ زکاتس متعلق زکات کمن کمن اوٹن مدن من زکات یہ حظ ہوں تھی تقسیم کرت مگر بہ کر تم مد بیار یمن من تقسیم کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو قرآن مجید کرن کہن یمن متعلق یہ حظ بیان مثلاً درسگاہ اندر یہ گامس من درسگاہ چلاون یمن چھن لگن زکات پونس کیا ات بوڑ وجہ یہ اگر سن بچہ پریویٹ سکولس من زو ساس روپیہ ترے ساس روپیہ منتھلی فیس بھرن ہاتھ روپیہ کیا ہکن نا استادس خاطر بھرت درسگاہ اندر اگر سن بچہ غریب اگر سن بچہ نوز بلّہ اللہ تعالیٰ بچن یتیم تیل ہکن تم تیل لگ تہند خاطر زکات ورنہ بیش بیاکھ چیز یہ اکامڈیشن آج بچہ سن خاطر یہ دہس رات صبح کھین چین شام کھین چین چائے وغیرہ یا وردی لباس باقی آن بچس دارالعلومس اندر دن تھی خاطر زکات پوس لگان تھی مگر یہ افسوس مسلمان سہل گھن گامس مجھے درسگاہ چلان یا یور رسید بکا ہاتھ گھن ول حس ٹھ درسگاہ رسید ٹھ زکات رسید ضائع گھن پوس لگان گھر اکس کرورس تہ مکان بن تم سن بچہ درسگاہ گھن سہ ہے کن زن استاد تنخواہ دے تم سن بچہ درسگاہ گھن تمس تہ خاطر تشر پوس زکات پوس کر خرچ یہ بدقسمتی سان خاطر بہت دپان ام نش یہ باز زکات پوس تمن خاطر لگان یہ پن بچہ مہ بن پن اولاد مہ بن زکات کن پوسن ہند مستحق کیاز تم پڑھنو نا تیل کی تم روزو پڑھنس اندر یہ حظ یہ روزو تم کمزوری یہ زکات پوس لگان تم مدارسن یمن مز یم آسن چلان باقی تھی واریاں مد انشاء اللہ ات لگ اخ برابر یہ حظ یہ جمعہ لگ اخ کیاز بہ کرہا مختصرن بیان ہیکن کرت بیان کی کیاز سونس تو چاند ویریشن رسول اللہ سند وقت مز واریاں کم پان و مثال اگر مثال کر بیان بہ ون مطلب برابر ایکوریٹ چی اگر چند آ اخ تول گھن ساس روپیہ سون اس گھن باہ شیت یہ فرق گھن مگر ونکن ویریشن ات پان ونکن یہ ڈفرنس ات پان ون ان شاء اللہ کن سات کرو ات متعلق مسلسل برابر اخ زو جمعہ ان شاء اللہ زکات متعلق بیان رب العالمین کرن سن ہم تو غم دور سانی پریشانی دور واخر الدعوان